السلام عليكم ومرحبا بكم في قناتنا فرصة للنجاح. Bienvenue notre chaîne Opportunité pour réussir. من أجل دعمنا المرجو الضغط على زر إعجاب للفيديو ثم الاشتراك في القناة وتفعيل الجرس باش دائما يوصلكم الجديد ديالنا إن شاء الله. إن شاء الله في هذا الفيديو هذا غادي نشوفوا درس من دروس مستوى السادس ابتدائي نيفو 6 اني بريمير من كتاب ميز ابرونتيساج اون فرونسي. إذا غادي نشوفوا فيه واحد ليكسيك تيماتيك ديال ليكول في اليونيتي 2 La page 9, et donc on a l'unité 2, la page 9, à dire qu'on voit le lexique thématique, les voix, à dire qu'on a l'école. Et donc, qui m'a dit que ça va le mettre à dire qu'on a des mises d'apprentissage en français, des mousses à cette idée, on a dit que le lexique, les filles, le lexique thématique, l'école. Et donc, on a dit qu'on a dit qu'on a dit qu'on a dit qu'on a J'observe et je découvre. La rentrée scolaire. Le jour de la rentrée scolaire est un jour de fête pour les élèves. Ils ont hâte de rencontrer leurs camarades, de jouer dans la cour, de découvrir leur nouvelle salle de classe et de faire la connaissance de leur nouveau ou nouvelle professeur et de leur directeur ou de directrice. Une fois en classe, elles lèvent la main pour écrire la date sur le tableau noir. Ils sont joyeux de retrouver cette craie blanche qui glisse sur leurs petits doigts. Chacun choisit sa place sur un pupitre et recoupe l'emploi du temps des matières à étudier sur son cahier de texte. Mamoun, élève de 6e année, Mara Sazak. Et donc, comme je vous l'ai dit, l'élève de Mamoun, ديال 7e ابتدائي, كتب هذا النص هذا ديال la rentrée scolaire. إذن دخول المدرسة وشنو تيوقع فيه وشنو تيكون فيه. إذن نمشي وجو مانيبول إجو غيفليشي. بالنسبة للسؤال الأول قال كيلي لو تيتر دو سو تكست شنو هو العنوان ديال النص هو لا غونتخي سكولير. بالنسبة للسؤال الثاني قال سولين هي لي بيغسون كو تو غونكونتخ أ ليكول. إذن نشوفو لي بيغسون لي ممكن نتلاقاوهم في ليكول. إذن نحاولو نسطرو عليهم في النص. نبداو بأول وحدين هما لي زيليف, ثاني وحدين هما كاماراد, ثالث وحدين هما عندنا بروفيسور سواء مرأة ولا راجل, وعندنا لو ديريكتور ولا ديريكتريس. إذا ديريكتور ولا أو ديريكتريس. إذا ديريكتور و راه ديريكتريس ممكن تسطرو عليها من حيت ديريكتور ولا ديريكتريس. إذا نمشيو للسؤال الثالث قال كيسكو لي زيليف غوكوبي سيغ لوغ كايي, شنو تينقلو في الكايي ديالهم. إذا إل غوكوبي لومبلوا دو طون دي ماتيير. بالنسبة للسؤال الرابع قالك سي تخوا ماتيير دو طون لومبلوا دو طون. إذا غتحاول تسيتي تخوا ديال لي ماتيير في لومبلوا دو طون ديالك. باغ اكزومبل نقولو كاين عندنا غرامير, انا هدرت لكم غير على الفرونسي, نقولو غرامير ديكتي ليكتور كونجيغيزون. ممكن تقولو عندكم الا عندكم ليفي سيونتيفيك, الا عندكم ماتيماتيك, عندكم لاغاب ليديكاسيون اسلاميك, يعني بزاف ديال لي ماتيير اللي عندكم في لومبلوا دو طون ديالكم هاد العام هذا. بالنسبة للسؤال خمسة قالك اونتوغ لو نو دو دو زيليمون que l'on ne trouve que dans les salles de classe. Et donc, juste حوايج اللي ممكن ما ممكنش نلقاهم الا في لي سال دو كلاس. اذا شنو هما؟ عندنا جوج الحوايج خصنا ندورو عليهم, عندنا طابلو لو طابلو وعندنا بيبيتر ان بيبيتر. اذا هادو هما جوج الحوايج اللي تلقاهم في لي سال دو كلاس. نمشيو جو مونطري السؤال السادس قال كومبليت لي فراز افيك لو مو كي كونفيها. عندنا افير سكولير وعندنا كلاس وعندنا اكريتور. نبداو بالا قال كون جو ريكوبي ان تيكست جو سواني مون شنو مون اكريتور. ب جو برون سوان دو مي شنو دو مي زافير سكولير. بالنسبه للسي جو كارد ما كلاس بروبر كوم جو لي تروفي. نمشيو لجو مي فالو قالك السؤال السابع قالك اكري دي فراز افيك دي مو سويفو. عندنا كلاس نديروها في شي فراز. باغ اكزومبل جو سوي اون كلاس سيزيام اني primaire et d'un sixième AP. Principal leçon, je ne m'occupe pas. Par exemple, je révise bien mes leçons. Et d'un hado, بعد les phrases, les m'occupe, nous sommes dans une classe, nous sommes dans une classe ou leçon. نمشيو دابا للجوغوتيان. قالك لي مو اوتيليزي بور بارلي دان تيم كونستيتي ان ليكسيك تيماتيك. بالنسبة داك لو تيم اللي تنكونو تنهضرو عليه, داك لي مو اللي تنستعملو كاملين تيسماو تيكونو لنا واحد ليكسيك تيماتيك. اكزومبل لا غونتخي سكولار,
بالنسبة لا رونتري سكولير شنو ممكن نلقاو فيها؟ ممكن نلقاو فيها لو بيرسونيل دو ليكول بحال لو ديريكتور، لي زونسينيون، لي بروفيسور، لي زيليف. ممكن نلقاو فيها لي فورنيتور سكولير باغ اكزومبل لي كايي، لي كارطابل، لي ليفر، لي تروس، لي كرايون، لي ستيلو ايتترا. ممكن نلقاو لي ليو بحال ليكول، لا كور، لي كلاس، لي بيرو، لي تواليت، لا كونتين. وبالنسبة ممكن نلقاو كذلك لي ماتيير à l'étude, par la lecture, la production de l'écrit, les mathématiques, les sciences, la grammaire. Et donc, ces deux sont les choses que nous pouvons trouver dans un lexique, qui est le lexique de la rentrée scolaire. Et donc, ce sont les cours de lexique thématique, qui est le nom de l'école ou la rentrée scolaire. J'espère que vous avez compris ce cours bien. J'espère que vous avez trouvé le soutien. Merci à vous. Merci à tous les abonnés. N'oubliez pas de vous abonner à notre chaîne et de partager la vidéo avec vous. Si vous avez des questions ou des questions, ou si vous voulez un nouveau cours, vous pouvez vous abonner à notre chaîne. Vous pouvez vous abonner à notre chaîne Facebook. Vous pouvez vous abonner à la boîte de description. Ou vous pouvez vous abonner à notre commentaire. Et là, je vous remercie. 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 Et là, je vous remercie.